dhowdhowaan shahaaga alle aad u dhowdahay hadba kolba cabsidaadu intay la eg tahay wey inna akramakum cinda allaahi atqaakum midka idinku maamuus iyo sharaf wanaagsan ilaahay agtii waa qofka idinku cabsida badan sida awgeed meesha ilaahay wax ka qiimeynayo waa cabsida iyo qofka qalbigiisa waxa ku jira wixii camalay aad samaynaysay aqbal koodu ilaahay inuu kaa aqbalo acmaashan aad samaynayso salaadii soonkii sadaqadii ayaan qur-aan akhriskii wardigii ducadii waxaas aad samaynaysay kala duwan ee acmaala ilaah inuu kaa aqbalo waxay ku xidhan tahay qof alle ka cabsanaya inaad tahay markaasuu alle wuxuu leeyahay subxaana innamaa yataqabbalu allaahu min almuttaqiin ilaahay waxa uu wax ka aqbalaa uun oo keliya waa kuwa isaga ka cabsanaya marka dantaadu waxay ku jirtaa ilaah inaad ka cabsato rasuulku sala allahu calayhi wasalam xadiidka macruufka ah qof waliba uu garanayo muslim ah ittaqi illaaha xaysumaa kunta meel walbo aad joogtid ilaahay ka cabso suuqa guriga madarasada masaajidka shaqadaada maqaaxiyaha meel walba aad joogtid ilaahay ka cabso maxaa yeelay ina allaaha kaana calaykum raqiiba alle isaga idin ilaalinaya wuu ku arkaa waa ku maqlayaa waa ku og yahay waa kula jiraa bicilmihi alwaasic kama qarsoonid mar qudha meel kastoo aad gashid ilaahay waa kaa warhayaa markaasaa ilaahay wuxuu eedaynayaa dadka qaar u haysta in ilaahay ay ka gaban karaan ama ay ka qarsoomi karaan marka ay waxaan wacnayn samaynayaan ama si kale haddaynu u nidhaahno dadka ishoodana iska ilaalinaya markay dadka la joogaanna isdhowraya marka ay gooni u baxaanna waxay doonaan qooshanaya markaasa alle wuxuu leeyahay subxaana yastakfuuna min annaas walaa yastakfuuna min allaah wahuwa macahum id yubayituuna maa laa yarda min alqowl waxaa la yaab leh yastakfuuna min annaas dadkiibay iska qarinayaan marka ay ama waxun dhegaysanayaan ama waxun daawanayaan ama waxun ku hadlayaan ama waxun soo jeedinayaan ama waxun samaynayaan yastakfuuna min annaas dadka iska qarinayaano wuxuu sugay dadku meelaanay kaa arkayn waxaa ku hadal oo samee ama daawo ama social mediaha ku qor ee lagu arki maayo magacaaga magac kale iyo sawir kale saar saa doonta u samee cidi kuma oga walaa yastakfuuna min allah laakiin ilaahay iska qarin maayo qorshuhuba uguma jiro allah ku arkaya allah ku maqlaya allah ku jeeda allah kula socda ilaahay baa ku og allah kaa warhaya qorshahaba uguma jirto marka waa inaad ogaatid mar kasta allahu yasmacunii allahu yaraanii alle way maqlayaa alle way arkayaa alle waa ii jeedaayo way og yahay alle waa ila jiraa naftaada waa inaad u sheegtaa sida qaar awgeed dadkii salafka ahaa caruurahooda markay rabaynayaan waxyaabay ku rabayn jireen waxaa ka mid ah inay odhan jireen ku celceliya sida wardiga oo kale allaahu yasmacunii allaahu yaraanii ilaah waa maqlayaa waa ii jeedaa way og yahay way ila jiraa qofku naftiisa ayaa arrintaasi gelaysaa dabeetana waxay keenaysaa qofku inuu is-ilaaliyo bay keenaysaa walaalayaal waqtiga dunidan aynu joogno cumrigeennu waa kooban yahay in yar baad joogaysaa dunida khaasatan ummadda nebi maxamed calayhi salaatu wasalaam waqtigoodu waa kooban yahay waqtigaa kooban qof waliba hadba wasu uga faa'iidaysto haddaad dayacdo waqtigaagii waad ka shallaayi doontaa maalinaanaya shallay iyo qoomama waxba kuu tari doonin haddaad waqtigaaga ka faa'iidaysatana waad ka faa'iidi doontaa ilaahay agtii baad ku farxi doontaa sidaa awgeed baa si aad u fahanto horta waqtigu
ينولوشاده عمرigaagu ما هو عمرك ما هو عمرك عمرigaagu مخوي هورتي سويديبا والعمر يو محاتاي عمرigaagan اورك هويدا ماركا كو جيرتا لا قوراي العمر له صفات ثلاث عمري و خو ليهي صدح تلمامود صدح ذات المامود قفكي غرتا وحا هباله إنو عمرجيس كفائد السنة. الصفة الأولى تلمان تكواد العمر لا يتوقف. عمري ومرقرة استعجب هاي. أنت عاد نوش هاي ساعدو يسكنده ويسعونه يعني. هدي عاد شيفته وعاد هرودو. حتى هذا ترى هذا ور عمري جيجي وان يرد شيفتنا ياي. ده هاي حسعوني تشوكسو. أنا قدر دقائق ما يلك فراش كان شيف هاي. ما كان يلي يسعوني. هداد سوليجا قشوا صعنايا، هداد شيء كينايسو، هداد واحد داوانايسو، هداد واحد عنايسو، هداد واحد عبايسو، حالة كستة، وقد كسران داي، العمر لا يتوقف، عمري جابوا مرقرة استاجي ماي وصعنايا، حقو كسرعة عمري كان، وعكو سرعة خلكي وكتشوك سن لها، إيه وقت يجو كاجا إجا، هل كاسو كسرعة اسمه تاجي يا مرك، أما واحد سمه. أما وهو عن سمه يسوى صعونيا وأنا سجل ميا واحد صمينا سوى القرية. الصفة الثانية العمر لا يرجع إلى الوراء. عمري ودب أمان نقضه دب أمان نقضه إمنك أقرب مثال وحين تشوقنا هبين سلاسة حدين السوتقنه نفي مال وحين هينو علمي عقلي وحين السوكينه dib ma wicin kareyna subaxii saaka isniinta ma kasoo bilaabi kareyna ka jawaab ya jamaa jawaabtu waa maya inu umrigi suuday dib u noqdo oo aad dib u celiso abadal abad hakayabe maalinta isniinta tagtay waa say ku dhaaftay waliga kugu soo noqon mayso wa tilmaanta labaad soo maarkt ma istaagayo mar qura istaagi maayo دبنو نغن ماي. الصفة الثالثة العمر لا يتمدد. اسكديران ماي دعمر اسكصعون ماي وقت بولي. وبركوبة يا عمرو. هذا دوح وناكسن ديلتي ماتو. حلقة يا ابو عمرو قاقي يكون تنشير كوساليسنا. إن إلى هاي بقول شير بركادي كوغليو. وبركوبة يا. لكن زيادة ماي وصعون ماي عمرو. مرة دانو استاجين دبنو نغن سيادة إنا. سوونات كفر هذا يكتوافر تأدين إلى كهس جوجل يسمها مرك كدة داش عمري قاعد وحو عن أتكوه يسو أكو حريسو ولا جم مرمان كسنة بيوصل على سلم وحولي هاي يقتنم خمسا قبل خمسين شن كفى إيديسو شن إنت أنا يكو إيمان عمري قاعد كفى إيديسو دلني يرني ماذا كفى إيديسو إنت هذا جبوبين عافيماتك كفى إيديسو إنت هذا بكون جيري ذا كفى نلاش كفى إيديسو أنت هذا جيريون وقت جاك كفى إيديسو قفكم مركا إنه دلاله وقت جيسا كحساب تمو والله جاب مارمان وقت وح والبوا كقاليسني إننا جانا كمجتمع أهان وحيابها أين ندلنا إذا يعنى وقت جاك كميتة قفكم حكورنا يا وقت جان صو شيء كان كله منا يايو وصو شاهي ما قاعد أصلا وقت جيسا كصلوا منا يا ما هو حلقة يا وقفكوا إنه هدول قاضي بالود عنا وده برقاضي فريستو هبينك ككعو سقبرك إنه ككعب دعي كرت أما ولا أي فردي مخرب كهدول بر تدالو تدبس ديت ساعات بمال والبعيم تجاقي لو ما يسا أدونا أن كوتشرين آخرنا أن كوتشر حساب تدونا أي كدول تالو ولا جم مرمان قطب كصدحات دوني ده مركها شوكتيد ضد قوى قيب سيه ضد وحى ليره هذا أهل المعروف ضد نوحى ليره هذا أهل المنكر مجتمع قيبنا وحيكش قيسا محي خيرك يوناجة يدينتا يضنتا مد وحى كشرتو إف يا آخره أي كش قينية قيب مجتمع كم يدهنا حمان يشر أي كش قينية adigu marka dunidii baad ku nooshahay labada aqoolo
keebaad awrkaaga ku xidhiidhsanaysa awrkaaga keebaad ku xidhiidhinaysa qolana jahannamay geedi u tahay oo awrteedii ku xidhiidhsatay qolana janna iyo khayr bay geedi u yihiin waa socdaan adigu saf keebaad galeysa nabiga sheegay sallallahu alayhi wasallam hadithka fil adab al mufrad min hadith qabisa ibn burayda rasuulku xiri sallallahu alayhi wasallam ahlul ma'ruf fi dunya هم أهل المعروف في الآخرة أهل المنكر في الدنيا هم أهل المنكر في الآخرة بالحديث كأفر عجبتيس أهل المعروف المعروف كلمة جامعة ضدك معروفك يا خيرك يا وناك يا دينت يا ضنت أمد وحي كتشرت أهل كواه ee ka shaqeynaya ee u heelan ee la iimanaya sida noloshoodu ku saleysan tahay ilaahay horti aakhira markay yimaadaan kuwa khair qabay noqonayaan ahlul munkari fi dunya adunyada kuwa xumaha iyo munkarka wixii ilaahay aan u ogolayn ehel u ah qawli iyo ficil ba sameynaya sida gaashaanbuurku ah kuwada socda isugu garbinaya culaalkoodu waxa ka shaqeynayaan aakhirana xumaha ehelkiisay noqon doonaan aakhiru xuma ehelki iyo shar ehelki ay noqon doonaan bu nabiga sallallahu alayhi wasallam hadiiskaasi wuxuu hagaya noloshaada halkii aad ku biiri lahayd Soomaalidu dhaqankeedu iyo mahmaahdeedu murti xoog leh ku jirta shakhsiga Soomaaliga ahay inu dhaqankiisa iyo mahmaahdiisa barta wax weyn bay ka tahay garaadkiisa iyo habsami u socodkiisa waxa kamida mahmaaha Soomaalidu waxay ilaan dadku waa xoola la joog iyo haaja la joog qaar xoolahay la joogaan xoolahay ku wacan yihiin inay hayaan oo dhaqaan oo ka shaqeeyaan qaarna waa xoola la joog haaja la joog oo ta haajadii bay hayaan markii haaja timaadaba if iyo aakhiro wixii la doonayo hebel iyo hebel loogu yeeraa la oranaya haba ninkii hebel ahaa la doono haaja iyo arrin baa jirta waa haaja la joog kuwaasina qaybta saddexaadna waxaa la yiraahdaa xasarad la joog xoolana waxa kaaga soo qaban maayo haajana kaaga beegmi maayo xasarad balka kuula fadhiya xasarad iyo maanta miidiya heshayna dowey duuleysa Soomaa garbay haysataa miidiyaasi ku duuleysa de ninkii xasarada la fadhiyay bulshada qaybaheeda kala duwan umurteeda hadii diin iyo khayr laga hadlo wax xasaradeynaya hadii horumar laga hadlo wax xasaradeynaya xasaradaas halka la fadhiya wax kale lama soo fadhiyo sida awgeed inagu waxaan rabnaa in noqono in xoolaha la joogto dhaqaysa in haajada la joogto ka shaqeynaysa iyo de ku dar in diinta la joogto raacaysa de Soomaali saddexdaas yiraahdeen laakiin hadaynu afar ka dhigno iyo diin la joog been oran karnaa Soomaa hadii in diinta la joogto ka shaqeynaysa dadkii baranayso dacwadii diintii iyo khayrka ka shaqeynaysa ma sahlana sidaa uga qofka muslimka ahi waa inaad dunida wax ku soo kordhisaa waa inaadan culays ku noqon dunida iyo dadka dushooda waalidka ku dhalay aabaha iyo hooyada culaysa ku noqon mujtamaacan far dheeraado culaysana ha ku noqon qof wax soo kordhiya noqo hadii kale aad bulshada culays ku noqoto lugooyon baad la imanaysaa dee wa huwa kallun ala mawla aynama yuwajjih la yati bi khayr wuxuu ku yahay culays halkii loo diraaba khayrka keeni maayo ha noqonin qof halkii loo diriba aan khayrka keenin waa in meeshii lagu dira aad khayrka keentaa wamaa khalaqtu aljinna walinsa ilaa liyacbuduun wa in cibaadadii ilaahay kugu talagalay lagaa helaa iswarayso adigu adiga iyo ilaahay xiriirka cibaadada idiin dhexeeya halkuu marayaa iswarayso bal salaada sidee baad ku tahay imise salaadood baad jamaca ku tukataa oo iyo adoo masaajidka ku jira salaadii la addimaa ama la qiimaa imisa salaadood baad safka hore ku tukataa
قرآنك مالنتي انت أخرسا ويران سيدابات كتاه سنياشا سلادها كدن بيه إيه سنياشا كالبا وردي قابو يتصبيح دادو حقاي مرايسا دعاء إيه بريادة إلهي آد بريدو أفر لباتنك ساعدو إمي سدقيقو أما هدي اللي سوقي ساعد أما ساعدو أياد إلهي بريدا أدوم با هم باتو ربيقي أن مرنا كمارمين يسوي دي وح خير يا دعوي دي محاد كشقيسة محاد برتا يا كرستها وينو قف كويس ورستها ونفتي سانو إلا وين وحي كيني سانا تكور خيس ونفتا دي كور خيس وعاد عبادة دي وقت جاجي كدة داشيت ويا جورا دي من دون تيد موجد مدل يرني ما تكدي من ما جابوا ما تكدي من ما مال لحد كدي من موجد لكن غيري بعد كل حكومته غيري هذا تكون حكومته حكومته يحضر بعنت العبادة كده داشت رسولك الصحابة ذا حديث كسوغن مالك بن الحويرث في صحيح البخاري رسولك أن أقولني صلى الله عليه وسلم أن قد لن يرى إسكوفيلا سدو دو أيان أقولني فأقمنا عنده 20 ليلة لما تنهبين بانو لتشوغني حتى إذا رأى أننا اشتقنا إلى أهلينا إلى رسولكم مركا وده ده تأركينا نوحيسني أهل كيه ريهنا نقبنه بكاسو نويري بكاسو رسولكم وحيو نقول يري صلاة ده مركا ددكي نكون نقطان سيدا آنقا وعركتين أنو تكنايا صلو كما رأيتموني أصلي سيدا آركتين أنو تكنايا وتكذا أهل كي مركا وتكتان وناك وشيغا حماها كعلية صلاة توكية عبادة دودة كدة دالة يحرر كإلهي كحدنانية غيرو تضبط قف أما تضبط قيب بلشدة هرسان دون عرش إلهي ما لنت آخره محاكم دا شاب نشأ في عبادة الله دلن يرى أبنا رقم ساجك فردي منك معهد وحيين محكدي كان هي تضبط قول عرشك إلهي آخرة هرسن دونا وحكم ده دلين يرو إلهي عبادة دي سكو برباري أو كوكري أو وعوي عشده إيو ودك بيد بيد كدلين يرى ده كالي كنبات كالي سكو دلين يرى قفكو مركو يريه دلين يرى يهي وحال إله ده وإي أرق نماها ودشال ودشاي ما أنت وانين ير أو ويا أرق ما حق كلينا فضيت دل يرني ما كتيرة سمعت مهما هي دوحة كاملة لبا تنشير أنتو جيت كبودو أيو تلك كبودة وحنا كينا يا لبصف أوليه سفدا كوادي ويا أرق ما هو إمن كو كرة يا يو وجيت كايرو صباحي وابدا بأم برين سفدا لبعضنا وفدوديه ولي عقلي سي ايو غرادكي سي سو عنه ما فريسن وحورن جير عبد الله بن مسعود رضي الله عنه الشباب شعبه من الجنون دل يرني ما دو قيب والده كميده بورن جير والدان دي مريها تورتي ما اها يعني وحو جيدا فضيتك يس دحمرك بدن مركا قني قفكه دل يرده اهي وحو باهن يحي عيد كا اقوم بدن وكوا يا ركسن وعل عليسه انت وسوك بعيه كلبا سيدا وقد وحا لغا مارمانا انو علمدا معلمين تيسا كحدناده او تلا ويديو او دغيستو او حكمته كقاتو وح وين بي اوتريسا ااد وين اي قفكه اوتريسا نولوشيسا ددك واوين اي وايلكا انو واي ارغنمدا كقاتو ولا شيكايستو وشيء آدي آد مهم وقفك وحبذا تريه سيدا أوجد بأصحابتي مركات فيرس 10 بالجنة قلن يرى هاي مركات هوسو إكتو حلي جاي صو قلن دينت أبو بكر نكو صو مسلمي رضي الله عنه تضبية تدنشير بوها مثلا عمر نكو صو مسلمي تضبية لباتنشير بوها عثمان أفرية تدنشير بوها علي بن أبي طالب طبعا كي سنة بمجارين وإن يروا أقل كرسول كتشوه صلى الله عليه وسلم بوها مكي رسالة وقات طلح بن عبيد الله
أفريت بنشير بوها كدين تقاته زوير ابن العوام لحية بنشير بوها كدين تقاته سعد ابن أبي وقاص تضبية بنشير بوها مركو دينتا قاتي سعيد بن زيد شنية بنشير بوها مركو رسالة دي دينتا قاتي بردو فرس أبو عبيد بن جراح تضيل لبا تنشير بوها عبد الرحمن بن عوف صدن شير بوها وحد كراجع إذا مكتب دوايا لابا في ليا الإصابة في تمييز السحابة إلى المحجر أفر مجلدو دوي halka ka raajico mid walba sa ka sheekeynaya inta aadan ka soo qorqoray marka laga yimaado wad ka raajici kartaa taas waxay ku tusinaysaa saxaabadu dadkii diintan garbaha qabtay ee kiciyay ee dunida afarta qaaradood la kala aaday islaamka ilaahay ee diinta ku guuleeyay dhalinyaro ahaayeen dhalinyaro aan afartan ka gaarin 12 ilaa 14 inta ka sokeysa ayay isugu jireen waxa laga marmaana marka qofka muslimka ahi in uu dadaalo inta uu nool yahay nabiga sallallahu alayhi wasallam ilaahay markuu la hadlay wuxuu yiri fastaqim kama umirta u toosno sidii lagu amray lacanaanta eeg u toosno sidii ilaahay ku amray adiga iyo intii ku raacday wixii had gudubay barbaar iyo khald iska ilaali baa leeyahay جندب بن عبد الله رضي الله عنه وحليه كنا مع النبي صلى الله عليه وسلم ونحن رسول كان لا تشوغني ان نغود لا يري اسكو فيلا اه فتعلمنا القران قران كانوا برني ثم تعلمنا وحانوا برني هدنا قران كمعنيه سي لفظي سي علمي معنيه سي بانوا برني ايمان بانوا زياد سنه عباده انو زياد سنه صحابه دي ما كوا رميان رسولك الله جوغي صلوات الله وسلام عليه سداسي اهين سو رسولك او تربيين جيري عبد الله بن عباس ان يرى يا غلام سم الله وكل بيمينك وكل مما يليك وتربيه نبي وسيني ودلين يرو مركا اد وخونايسو ان يوه بسم الله ده ميدك تنا كون خيرده اما سخنيغا اد وخ كونايسنا حقا كسو خيكتا غانتا كغلي النبي صلى الله عليه وسلم رسولكم مركا لو يا غلام احفظ الله يحفظك احفظ الله تجده تجاهك الهي الى شو الهي وكو الى لنا يا مركا دلنيرات هاي الهي الى شو سبحانه وتعالى الهي اندهاغا دغهاغا قولكاغا فعلكاغا قلبكاغا الهي دينته يا شريعتك الهي الهي وكو دور يا سبحانه وتعالى حديث كما كو شرحه الحافظ من رجب الحنبلي كتاب كيسا جامع العلوم والحكم سان فيليو مره يغو دبيسان كايغه لكن وحان كو اركي جيري شرحي سنه اد بان افليا و هو كينا مركو حديثا شرحينايو قصصنا و كينا نين اوديا او داوين او دوني كو سو خيرتاي بدا كسو بودي دولكا كو سو دغي هيبتي سو صعده كذلك لا يابين ونن كان شيء كأسان أبوه ذي هذانا نسأل ما هن كان كاسا لو يديو حال لو يدي أضينا وقت أبوه ذي هذانا سدنا يد أبوه ذي سواسدي هذه حواس حفظناها في الصغر حبنا هذا ذلك يسوي يدي أنا قرر لن يرى أبانه إلى على الناي مكان لن يرى ذا أهين أيان حبنا هيا حمانية معاسي دنوبك إلى على إنه دين بانه كو إلى على الناي مركانه وإنا نينا إلهي بانه إلى لي كانوا جبوني أويناني إلهي بنو إلهي سبحانه وتعالى وسيد إلهي ولا معامشه هدي ما أنت أضع دل يرى صلاة آت سيك سيكتو وصلاة صبح كسيحته وعصر كي كسيحته وفيلمان داوته ومعام كر هواية داوته وعاونا بالك أكون حشرتي ما أنت أضع ووحك الوقت يكله مسيد ومعام كر هذا هسه دقي ستيد وحكى الوقت ما لا يعني كل مسيد إن ده هي قعمه هي اللوجه هي مسكح دي عقلي قال لك وسيه بعد إلهي كل تقال مسا سو ما أريد مركات حمان تداوانا يسو أما عاد حمان تدقي سنش إلهي إنه أود لي هاي هل مر إنه أرجع إن ده حاجة قادي كرو إن ده عادي وساو كلا فرن
نور كي أرجعينه كأقادي كره المر وحسو علين كرانا مجيران سومو أجد إنه هالمر مقل كدجها كأحدي كره دجها نسق إسكال أدوق ملهيت وحال جوسي هنا تكون تفاعضه حقا يا خير ككل جيسته هالمر بو كأقبان كرا مقلك عد كان وين ماشي كويا لا حوالا قوم مقله مقلك ووحي لهاي ماشي كوسمي إمي سادكتو شوكتها ومقلكو مغيه هذا ركتي وقادي كرا سومو أجد إنه عقلي جاب كأقادي كرا كاد حماه داونيس أما دقي سنيس أما صماينيس هل مر إنه عقلي كأقادي كرا وخلاص حبناها جي شركة جي وات شوكان لكن ما في عقل مجنون باب النقط سومو أجد هل مر إنه شركة جا قيب كم إذا بختين كرا لوك إيا جعان إيا إل إيا واحدًا إنه كريدي كره هالمر هذا حمانتي كتيرة عد سعيلين كرتانة ما شرت الدون كواحد شوقة هذا يسوت هجان حبني لهاي بختي ما صنع لين كران جد كهاجة إيا النفط هذا هقولا دجال من إلهي عقلي كهاجة إلهي هقولا دجال من أقون هذا إلهي هقولا دجال من مال كهاجة الله هقولا دجال من أدون إلهي كدم بيا نقو الله مركوليه سبحانه وتعالى إن الله يحول بين المرء وقلبه الله وحوك الحيرة يا قفك يا قلبي جيس أن شو كان مركو آية فصيرة يو سيدا إلى هاي قفك يا قلبي جيس أو كالحيرة يا فتح القدير كتفسير كمكو آية فصيرة يو حولي هاي قفكني معاصب السمين يا كان نقن ما يو عادي سنة يا دبيتنا هل مربى إلى هاي سوى وحي كده حجرا بو إلى هاي غير لما فلانا أكينيا أما عقلي قبى الله كقاضية عقلي قا أيو الله كقاضية وحي معاسي وحمانة وعادستي والسمين شرينا أدوغو وكور ريهين سوى وليك سوهو ينو أنكسو النقن أيا الله كقاضي عقلي انت واحد نلوشي سوى اللي يدايع بكود ما يصنع آخرنا وحي بالهوركيني دونا مرك إسكيل علي قلبي جاك توبة الله يكحرين مرك أتجفتيد بتوبة كم وليست التوبة للذين يعملون السيئات حتى إذا حضر أحدهم الموت قال إني تبت الآن إلى يحولي توبة ماله للذين يعملون السيئات كوا حماها عاديستي إردقا يا معبيل كنكتي معاصي ذي حماها توبة ماله قرمدي ومرقس حتى إذا حضر أحدهم الموت مركا مد إياغا كمده غيرد كتماته هل كاسا نفتخ سأررت قرررررق وتوحيد كوقبتا مكبا حدا ما كتيرتا وأنول يهي صويا فريسية تشيفية مددك الدلتشو مدو حولي فريسية مدو حولي ورك دايو فريسية تشيفية مدو حولي بركمها اللوغلي مد بياسية مدو حولي عينكا فليبادك ما سعونا يسو نفتي واكو جيرتا مركاسو حصوصتي وحو قوشن جيري يا معاصدي حميه وسمين جيري مركاسو وحو إلهي سو تبينيا وإنو شيغيا وإنو عدينيا كي هوري وتوبت كيني واي ربي وسو هويان واي الله وسو نقوم واي حالة دو مركي كو أدك تهي وچيركي انتي كلا نفتو كسو بحدي نقول يقعمو مدقاقيان انتا لابتو كو وريغي سوا سعوتا مركز إسلي إمن كهذا الله إلي وحي كسو نقو وليست التوبة للذين يعملون السيئات حتى إذا حضر أحدهم الموت قال إني تبت الآن لفرس أعدت بالله عليك توبة ماله للذين يعملون السيئات كو حمها يا معاسدة صميني حتى إذا حضر أحدهم الموت marka ay geeridu ku soo xadirto mid iyaga kamid ah oo dabeytana u yiraahdo qala inni tubtu al-an imin kan toobad keenaya ka yeeli ma ilaahi ilay subhanahu wa ta'ala rasuulku muhammad sallallahu alayhi wa sallam inna allaha yaqbalu tawbata al-abdi ma lam yughargir wa fi riwayatin ma lam tatlu'i ash-shamsu min maghribiha ilaahi toobada adonka u aqbala انت انا نفتو هلكا عنها انو دون ييرين هلكا اسوغو سو اوررين
أما أنا عد عيدو قبل أدعك الصبح إلى هاي أنت كهر استبدوا أقبلها قف كمومين كوقفية وخلدمية وبشر باتها ينفي الشيطان إياكوه لي وحاد مركا إن بحلقة يميني وحبضان وحمانا كوكوك اللفان لكن درتبت دي إسكدبطة وإسقبو إسكدبطة إن الذين تقوا إذا مسهم طائف من الشيطان تذكروا فإذا هم مبصرون كو الله كعب صدي هدي الشيطان كو حماكو تابتو سكو ريغي بلا يدا شياطين تا إنسي يجين كو حدونا وغفو خلطما أود معاسي دم بكدعو مركبو إسكرنا ورياي سواديغا خلطما ورسواديغا إلهي كو قفي ورسواديغا معاسي دي حمان تكو جدا ورا الله طوبت كين إلهي وكو صونق الله يعافي الله يسامح وعينك سيدا أوجد باهبين كي مركات سيحانا يسو انت هذا سيحان وإن ما أنت واجو أنت بريدب بحسوسته بحكاة دعي أنت حسوسا كريس هذا الله وطوبت كيني ودلالي وطوبت كين ليمي هو يسيستي إن هو تمر كاسي حتو وشيء لغون مان دلني رضا يا شبابكو وحلي رضا الشباب ينقسم إلى ثلاثة أقسام دلني رضا صدح أقيب سمان كو شباب مستقيم إن دلني رضا توسا أقل وعن بك صباحي أما إلى أيها بدي توسيي واتوسيي هايو وسجس درية وعبادة سنية إلى أيها بكعب سنية دين تو كرق ميا دنتي سوي قانا شباب مستقيم ولن دلني رأو توسا كلبات شباب منحرف ولن دلني رأى لكن إنك ما هو ويعسنية صلاة كليتا بل بالود يوحاسو استعمالا معاصي حمان بكو دحجرا وددي وعنيد بكبر سيه كصدحات شباب متحير ومد وريرسن حق ان ماها كو توسن كوما جيرو كون دي ان بدينا كوما جيرو ميل دحو دح عياريا مال وا توكنيا جامعه اسبوع وصو حاضريا قران كي بو اخرينيا وا وردينيا قص ادنا وا غوي وخي كوي كلو ميسن كو دحجرا مالين با قول لا شاهيا حالكي سو ما دغنا خو كلي وان وررسن هايو كرم با ماي وحان سميو وا عين كانو اسغ اسوال يدي فدو اسوالان دو والانيا مركا ان اد كبايدو كو بايرسن اد كبايدو كا وررسن اد كبايدو اد نقوتيد نندلي يرا او توسن الى ايشو كو هيا سبحانه وتعالى مركا دداشيد وقلبكاغو وعن يحي ودادالكاغو وعن يحي وكبري تاريا إلهي سبحانه وتعالى خرا لغو ديغيا حقاقاغا كرديا وحيوان لغا مارمانك وحكم إذا التخلق بالخلق الحسن أخلاق ونكسن إنا ديالاتو أخلاق ونكسن إنا ديالاتو لغا مارمان قفكم من نولان كرأيو قفان أخلاق لهين أخلاق ونكسن قفان لهين نولوش يسو ضيع بكو جرده وحينا كاي من يسد علمي يا خير كما قف قضالب يحي مثلا هذا مثال معد كان بعد غانسان معدك وحا لا غدغ اسك بدا مغي عيسى كليا معنى علوس كفديا مغي اسمحوا ياي الوحيين وحيين كما لو جيدا الكتاب والسنه وحد غرانيسا ميدا ميشان كوتيرتا غرانيسا لما اورن معهد مقع كالله لكن محالسي الوحيين بالسي مركا لغو كينو معدك هذا يمي مثل والد كاباكو كيني مركا لغو كينو محال لغو كيني معدك وسؤال سويدين وبان معدك كتابك يا سنة لغو براني ايدادك علمي قالها ايدين تالها ايداد نماذا لها ايك عانتكو هيان ayaa lagu keenay sheekhena sheekh shaaban baba lagu keenay meesha min fadhiya macadkii masuulkii caamka hooyadii baa ku wada abi baa ku wada walu keenay maxaa lagu keenay meesha ma in lagu muslimiya lagu keenay meesha ya ka jawaab ma idatee laakin maxaa tahay markii hore muslim baa tahay de waalidka ku wadana waa muslim maxaa lagu keenay meesha أن تكون مسلما ملتزما إن نقطت
مسلم دين تيسي هايستا أو برتاي أو كودك مايا علي نوين كان يقابو وعينك كان دين تينو برتان دونيا إن نقطة قف شريعة دي هي دين تي مؤمن مير قبا إن نقطة مش لغوك يعني وكتابك برتيد وسنه برتيد وكودك أنتيد وشريعة ديسة أنت هذا حدلين أيا وحال الربا موقال كاغا يا دقن كاغو إني كاتر جمان مقال كاغا مرك الله أركو إن دين لحصوص تال الربا وإلهي لحصوص وأن مريا لحصوصا دي خميس كي عمام الدو قفل واحد أنكرا عربت كوا فنانين تابا خميس يعني وضي عقال حدا مرضا والا حدا أنكرا زي الإسلام وايا هي لار إسلام والا حدا أنكرا لكن وحال الضاوان يدر ما هدي وروح ذا جسمي كان درك حين كجرتا صعد كاغا مرك الله أركو يلبس كاغا يقاب دقن كاغا وإن دين يا الله حسوس تي لقد دن صدا مركا مهمة لكن هذه جو ما حد كي دي جنايا أو وحي جي إلهي برانا يا كتاب كي يصني هدي أت صلاة دي مساجك ويدارته وار مسك سوق المساج صاد والله قيمة يا هو يا يقول تري دكان كا وحكا سوق أبو حقا اي صومره والد كي بهل كان يغوسو يي فارماسيغا حبا كما جيران دغه خاص حدو باد سليدا حقا اسك سيمر عين كان سميهو عيش هايغا ملي كات غوريغا تيكت اير داسك ويسيستو افرس كاتوف الكامر اسكول غمر كات كاتيمادو سلادي اسك ويدارتو جامعي قران كا اخرين تيسو اي كوغو يرتا انت يري مقرك 10 كا حبا سو اخرين و خي اسك عادي روتيني اه ادو قادته وحن لا برناي اني تاهي وين ادو قادته دين قد برانيسو او جهلغا نفتا كغا ساريس اومدا كو انفايس انما الاعمال بالنيات وانما لكل امرئ ما نوى وحنيته تاليدادو ما عاد كان نيتها وسو غشاي يا الهي كوغلا تعاملايا اديك يا الهي كوغلا تعاملايا وا لغام مارمان ماركا ان اد اوغاتيد مهمه هلكنا اد وتيميد علمي ما حد برانيسا علمي ما برانيسيد او علمي قلبي غا كو اورورايا يفهم وعن ما ليست الى الهك عبسته واتقوا الله ويعلمكم الله وفي رسل سبركيه الله كعبسد الهي واحد بريا ان الله كعبستيد بل دونيا هذا الهي كعبستيد قلبك عبسي كشو علمي با لو سينيا علمي الهي با عندك سبحانه وتعالى علمي با لو سينيا فهمك لو فريا حفظك لو فريا اقونتي با لو فريا عبادتك با لو فريا خيرك دم با لو فريا لكن هدي عيار عيار أي باشو كاتا عيار عيار كالي أو نقو أي كاتا هاي واخ أيان دروين وي سيكالان كوكو شيغي مانتا دلن يارات هاي أبها ونولي هاي خويا دان وانوش هاي وانت والدكو دي هالكا تشوغو وحدي عكرتا إن والدكي ومنطقتك لدقيني أما والال أما عيد والدة أدلا تشوغ تيد أو magaalada kale waalidku joogo ama miyiba joogo oo inaad wax barato halka lagu keenay isagoo xoogaaga aan ka maarmaynin ayu hadana inaan ku xabarto ku keenay meesha maanta waxaad cunto iyo waxaad xidato iyo waxaad cabto iyo fiiga waxbarashada ku bixinayso iyo kutub iyo buugaagta iyo qalmaanta midna jeebka ka yibsan maysid ama waalidka ku iibinaya ama cida masuulka ka ah la joogta ku iibinays لكن انت ما يسعون دون تا انتاسي وحي سعون ايسا وقتي كوبان بوارنكا سعون ايا بريتو واد وينان دون تا حلبة اذي كفولي دونا والد كان يعدن مانتا قعنتا كوها ايسا داد بسين نولاتو اذا لغار ربا بريتو اينا مصروف تو دودو دا عنتدو دا مصروف كو دا نلوشو دا اتكشق ايسوا لغا مارما هداد كفا ايدي ستو مانتا وقتي برينا واد كفا ايدين دون تا هداد مانتا اسكا ضيع دو برينا واد يعمي دون تا حمك آد سو حسوسينينا إن لقود دالو دل يروي وقتك أكود داشان وعلمك وقت آسيسان أدبران إيسان أخرين تيسا كودقن كيسا كودقن كوبرا كوبايا إن الله تمادد إن إنك دل يرادا مقفك مسلم كي دين تيسا وكو عزوبو دين تاد عزكا قوين مجرد دين تاد إناد كو عزو دو كودقن تيت والاق مارمان خيرك إيا دعوة إيا دين تا إيا وناق السعون إيا إن قيبت هذا كقادته والله مارمان عبادة إن بدي سؤال مارمان سوشيال ميديا هن ومضو كل رقمتي إن يا رئيسة تو إنت العلم قبرنا يسوع تسكيل عليه وفيسبوك يدا نيو تويتر هذا نيو
waxyaabahan faraha badan imin ka soo kordhay aanan garanaynba inad aad isaga ilaaliso oo aad daawashadooda waxa ugu badan ee aad daawatay furto weyn kitaabka noqdaa aad raacanayso iyo casharka iyo darsiga aad diganayso waxa ugu muhiimsan waa inuu sidaa noqdaa waalidka iyo masuuliyiinta ubadka dhalay xilba idin saaran ubadkan aad gacanta ku haysaan bari waad hoyanaysaan waqtigiinu marka uu yimaado caruurta iyo cidda dhalinyarta gacanta ku haysaan macalinka iyo mas-uulka gacanta ku haya waa inaad la saaxiibtaa booqashadaadu ku badataa maamulaha u timaadaa mucallimiinta u timaadaa ka waraysataa goobta waxbarashada imaatinkaagu ha ku bato xilligaad fursad heshidba aqoontiisa ka waran akhlaaqdiisa ka warama nadaafadiisa ka warama diinta see ku yahay waa kana xuduurkiisa iyo imaatinka iyo ka warama mafasixiisa iyo joogidiisa kee badan habsankiisa inaad ka warhayso macalinka iyo maamulka la saaxiibtid ilmahaagu ogaado inaad meeshii joogto oo aad soo gasho inaad la socotid la sheekaysatid inagu waqtiga waxaynu ku dhammaynaa maqaaxiyaha cishaha marka la tukado maqaaxi buu qofku iska fadhiisanaya caawo dhan buu tarrog shubaya sagaalka iyo tobanka iyo wixii ka dambeeya qofku dhaadhacaya cishaha markaad tukato aqalkaaga tagadadan hawl muhiima lahayn caruurtaada waxbarashadooda maanta cishaagiiyaa tukaday maqribkii hablihii yar inamadii joogay maanta yaan waxbarashadii aadin casharada ay soo dhigteen daraasadoodii inaad akhlaaqdoodii haddaad macalimiinta iyo aqalka kaga warhayso oon xalaalana aad siiso ilmahaasi waa barakoobaya ducadana aad ku ladho waqti inaad u samayso ilmihii aad u sheekayso waalidka weyni waa jaamicad laga baxayo inaad u sheekayso dhacdooyinkii aad aragtay ama goobjooga u ahayd aad uga sheekayso dhacdooyinkaas waalidnimada dhacdooyinka waxbarashada dhacdooyinka dhacay wixii muhiima ay qaadi karaan caqligoodu fahmi karo inaad uga sheekayso inaad la saaxiibtid wax badan bay noloshoodu ka bedelaysaa qodobkas kale inaad cidda uu saaxiibka leeyahay ogaatid saaxiibkiisa inaad ilaalisid inaad ku xidhid asxaab iyo ubad wanaagsan ama jiiraanka ah ama aad garanayso inaad ku xidhid isu keentid saaxiib ka dhigtid adee walaalaa tihiin saaxiiba wada socda wada shaaheeya hooyo lacagtaa qaata kasii shaaheeya halkaa markaad maqribka tukataan ku soo shaaheeya muhiimadaada waa inaad isku xidhaa inankaa wacan ee toosan iyo inankaaga isku xidhaa uu saaxiib wanaagsan u yeeshaa cidda uu raacayo xilligu imanayo xilligu baxayo waa inaad ka waraysaa waa inaad u ducaysaa inagu caruurta waynu habaarnaa inta badan habaarku wax ma keeno waa cuqubo adiga kugu soo noqonaysa ayaan darro inaad u ducayso waa laga maarmaan inaad adigu toosnaatid uu ku daawanayaa ilmuhu ku daawanaya nin macalima wuxuu iga sheekeeyey wuxuu yidhi aroortii markii aan iskuulka nimi ardaydii kalaaskii fadhiisay tan soo galay biir inaan ka mid a inamadii kalaaska fadhiyey shandadii uu watay buu miiska soo saaray markaas wuxuu ka soo saaray caagad sharaaba oo kala badhan iyo laama qaado ka soo saaray markaasuu cunayaayo waa inaan yar buu yiri sharaabkiina ku kabanayaa markaan soo galay ba waxaan ku yidhi buu yidhi waryaaye waa maxay waxaan aad wadataa macalin waa hambadii aabe buu yidhi waan soo qaatay xalay buu meeshii shaayaddii kaga tegay qadifadii kaga tegayo shandadaan ku soo qaatay waxaan isiri hadhow iska cuntid dee aabihii baan cunaya waxba anba moodaya wixii hambadii aabay baan soo qaatay buuri waa ka daacadsow ma jeeda mar mushkilad marka ilmihii kulama yaabi karaysid moogtay ma kula yaabi karaysid wixii adda adigu aad leed aabo ii keen sigaarka ii soo iibi orodoo heblaaya kabadhkeedii tagoo qaadkii dhigaalka aan dhigtay iga soo qaad mishintii aabba yiriidhig iga keen aad tidhaahdo dee berina isaga suryadal kale weecanayso ma marka in dhaqan wanaagsan runta inaad imaha u sheegto marku gira aabbaan ku raaco may waan soo noqonayaa iska joogaaba nacnac baan kuu keenayaa hadhow waad soo noqota aabo nacnaci may waa soo ilaa waa beenta maadan soo ilaabin marka horena been baad kaga tegaysa inaad beenta ka ilaali sunta u sheegtid